کوہلو ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ سدانی حساب ءَ کچہ ءِ لوگ کپتگ، بازیں میتگ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ مہلوک ءِ مال ءُ مڈی ہم ہار ءَ وتی ارجان جتگ۔ کوہلو ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 12 مردم بیران، 26 ٹپی بوتگ، 3500 مال ءُ دلوت مرتگ۔ نصیر آباد ءِ دمگ قیدی شاخ ءِ ہار ءَ چہ اسرمندیں مردماں انتظامیہ ءِ بے پرواہی ءُ نادلگوشی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ اسرمنداں پیادگ ءَ روانکے کشتگ ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ قلات ءِ دمگ کلی رحیم آباد ءَ حفاظتی بند نہ بوگ ءِ سبب ءَ ہستیں طوفانی ہاراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ آپ لوگانی توکا پترتگ ءُ دیوال ءُ لوگ مزنیں کساسے ءَ کپتگ اَنت۔ مہلوک مزنیں کچے ءَ لوگ ہالیگ کتگ ءُ دیم پہ کوہاں شتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان گلوبل وارمنگ ءِ سبب ءَ اثرمند بوگ ءَ اِنت۔ پاکستان ءَ میان استمانی برادری ءِ زوت کمک درکار اِنت۔ کلاؤڈ برسٹ ءُ طوفانی ہورانی سبب ءَ ہار اتکگ۔ ہار آماچیں دمگ ءَ بحالی ءُ نوک کاری ءِ ضرورت اِنت۔ موسمیاتی بدلیانی سبب ءَ پاکستان ءَ ہیٹ ویو ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ کہ ہار آماچانی واستہ پاکستان ءَ کمک ءِ ضرورت اِنت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءَ 16 کروڑ ڈالر ءِ کمک ءِ اپیل کتگ۔ پاکستان موسمیاتی بدلی ءِ دیمپان اِنت، پاکستان ءِ ہار ءِ سبب ءَ ہمینچو تباہی بوتگ، کس تصور کت نہ کنت۔ این ڈی ایم اے ءِ چیئرمین لیفٹیننٹ جنرل اختر نواز ءَ گوشتگ کہ بازیں دمگاں اے سال ءِ بشی ہوراں 30 سال ءِ ریکارڈ پروشتگ۔ قومی سطح ءِ سر ءَ ایمرجنسی ءِ جار جنگ بہ بیت۔ ملک ءِ 72 ضلعاں ہار اتکگ، 10 لکھ ءَ گیش لوگ اثرمند اَنت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ لکھ ءَ ایکڑے کشار تباہ بوتگ۔ اے وہد ءَ سبزی ءُ نیبگانی نہاد ہمینچو گیش بوتگ اَنت کہ مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ دومی چیزے سبزیانی نہاد پہ زور گیش کنگ بوگ ءَ اَنت۔ سانگڑ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ درستیں کوراں ہار کتگ۔ سیم نالہ پر بوتگ ءُ آئی ءَ ترکے مان اتکگ، بلے انگت ءَ ترک پر کنگ نہ بوتگ۔ تیوگیں ضلع ءَ ترندیں ہورانی سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ۔ لاڑکانہ شہر ہستیں ہور ءُ ہار ءَ مزنیں شاہکورے ءَ بدل کتگ۔ شہر ءِ دگ بند اَنت ءُ تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ اَنت۔ ہار ءَ تم جتگ، بلے مہلوک ءِ جنجال انگت ءَ کم نہ بوتگ۔ شہداد کوٹ ءَ ہار ءَ تم جتگ، مہلوک ءِ جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ شہداد کوٹ ءِ دمگ محمد موسی ءَ بازیں لوگ ءُ لوگانی چھت کپتگ اَنت۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار اَنت۔ حیدرآباد ءَ بشی ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ ہار ءِ سبب ءَ ہزاراں ایکڑے کشار آپ ءَ گپتگ۔ کشارانی تباہ بوگ ءِ سبب ءَ سبزیانی نہاد آزمان ءَ سر اِنت ءُ مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ کندکوٹ ءَ ہستیں ہوراں ورکشاپ محلہ گیش تباہ کتگ، آپ میتگ ءَ اوشتاتگ، دمگ ءِ اثرمند لڈ ءُ بار کنگ ءَ ءُ دگہ جاہ ءَ روگ ءُ پناہ زورگ ءَ اَنت۔ اثرمند ڈن ءِ سرا نشتگ ءُ کمک ءِ راہ چار اَنت۔ ضلع انتظامیہ ءُ سرکار گندگ بوگ ءَ نہ اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ احوالکار ءُ پبلشرز فہیم بلوچ ءِ آوار جنگ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ ڈی جی رینجرز ءُ آئی جی سندھ نوٹس داتگ کہ فہیم بلوچ زوت بازیاب کنائینگ بہ بیت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 75 مردم بیران بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ تنیگت ءَ 1136 مردم بیران بوتگ۔ این ڈی ایم اے ءِ رد ءَ کساس 3 کروڑ 30 لکھ 46 ہزار ءِ آبادی اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سندھ ءَ 53، بلوچستان ءَ 2، خیبر پختونخوا ءَ 16 ءُ گلگت بلتستان ءَ پنچ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ 10 ارب ڈالر ءَ گیش ءِ تاوان بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ ایشی ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ بوتگیں ہورانی سبب ءَ تاوان ءِ تخمینہ 10 بلین ڈالر جنگ بوتگ۔ ہور ءُ ہاراں دگ، کشار، انفراسٹرکچر ءُ پل مزنیں کساسے ءَ تباہ کتگ۔ تنیگت ءَ 1000 ءَ گیش مردم بیران، 3 کروڑ 30 لکھ مردم اثرمند بوتگ۔ کور ءُ بیراج ءَ ہترناکیں ہار ءِ جاور۔ ہرسیا ڈیرہ غازی خان، لیا ءُ راجن پور ءَ گیشیں ہور ءِ ترس پدر کتگ۔ ارسا ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ دریائے کابل ءَ آپ ءِ روانی 250,300 کیوسک اِنت۔ انڈس ریور سسٹم اتھارٹی ءَ گوشتگ کہ تھونسہ بیراج ءَ آپ ءِ روانی گیش بوتگ۔ سیون شریف ءِ دمگ بلاول پور ءَ یدارے چپی بوگ ءِ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 12 ءَ سر بوتگ۔ شش چک، سئے زالبول ءَ ہوار 12 مردمانی لاش کشگ بوتگ۔ ہشت مردم رکینگ بوتگ۔ لاش عبداللہ شاہ میڈیکل انسٹیٹیوٹ ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں مروچی ششمی روچ ءَ ہم گیس ءُ لین بیگواہ اِنت۔ شہر ءَ لین ءِ سپلائی، موبائل فون ءُ انٹرنیٹ سروس ہم باز اثرمند۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ توکی نیمگ ءَ زمینی رابطہ ہم معطل اِنت۔ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ بولان ءَ پلے کپگ ءَ پد ٹرین سروس ہم سرجم ءَ معطل اِنت۔ خضدار ءِ دمگ باغبانہ کورک ءَ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویل۔ چرے ٹریفک ویل ءَ چار زالبول ءَ ہوار ہفت مردم بیران بوتگ۔ 15 ءَ گیش مسافر ٹپی بوتگ، ٹپیانی تہا چار ءِ جاور نگیگ اِنت۔ ٹپی ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ۔ ہالانی ردا پک اپ گاڑی ءُ وین ءِ نیام ءَ ویل پیش اتکگ۔ سندھ ہائی کورٹ ءَ فیول چارجز ءُ ٹیکس ءِ مد ءَ گیشیں زر گرگ ءِ سرا جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءِ کے الیکٹرک ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا نیپرا ءُ کے الیکٹرک نوٹس داتگ۔ جسٹس سید حسن رضوی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کے الیکٹرک ءِ ہلاف ءَ کیس گوش داشتگ۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ اے زر ہمے ہفتگ ءَ اسٹیٹ بینک ءِ اکاؤنٹ ءَ دیم دیگ بنت۔ I am F ءِ جارانک ءِ ردا پاکستان ءِ نیزگاریں طبقہ گران نہادی اثرات ءَ رکینگی، پمیشکا وامانی منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ پروگرام ءِ بحال بوگ معیشت ءِ واستہ باز ارزشت دار اِنت۔ ملک ءِ معیشت ءِ دائمی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ مارا محنت کنگی اِنت۔ معیشت ءِ مھکمی ءِ واستہ ادارہ جاتی اصلاحات المی اِنت۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ ردیں پالیسیانی بار مئے سرکار ءَ چست کتگ۔ پاکستانی زاناں کہ کئے ملک ءِ نف ءِ واستہ کار کنگ ءَ اِنت۔ اگاں مارا پوائنٹ اسکورنگ کنگ بوتیں، گڑا I am F ءِ پروگرام ءِ زورگ ءِ واستہ مشکلیں فیصلہ نہ کتگ ات۔ I am F ءِ نیمگ ءَ وامانی منظوری دیگ ءَ پد انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی آہانی۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ 1 کلدارے 92 پیسہ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر ءِ نہاد 220 کلدار ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ ہم مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ تحریک انصاف استیں نظام ءِ ہلاف ءَ جنگ ءَ اِنت۔ رسانکدر سینسرشپ جنگ بوتگ، آمید گسی ءُ قانونی دریچ ءَ ارباں کلدار ءِ ڈالر عمران خان ءِ ہلاس کنگ ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ اِنت۔ اگاں اے نظام ءَ چپی نہ کت، اے پاکستان ءِ واستہ مزنیں المیہ یے بیت۔ ہمساہگیں ملک چین ءِ نیمگ ءَ پاکستان ءِ ہار ءَ چہ اثرمنداں 10 کروڑ یوآن ءِ کمک ءِ جار۔ چین ءِ نیمگ ءَ 25,000 تمبو ءُ دگہ کمکی سامان دیم دیگ بوتگ۔ چین ءِ صدر شی جن پنگ ءُ مزن وزیر لی کیچیانگ ءَ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءُ مزن وزیر شہباز شریف ءِ نام ءَ کلوہ شنگ کتگ۔